سکندر اعظم وعدے ٹھوائے شہرہ رو گڑا آ اکالی سے قبر سرا روتے وعدے کیا اکالی سے قبر سرا رو گڑا یا گپے گشی سکندر اعظم خوشی کہ تو سکیں خوش قسمتی انسان یہ کہ ترا عمرہ ہوتی شیرانی تو کا بیان ہوتا راستی ہم ہمیشہ ہگاں عمرہ اکالی سوتی شیرانی تو کا میں آرتے گڑا ہاتھ ٹائمہ وردے کے سکندر اعظم تو آیا شتا گا نا اکالی سے خبر پش کب تگا نا کے آئیے نا ہمیں خاصیت یا خوبی ادب ہے گے کہ ادب یا لفظاں یک قومی زندگ خود کا یک کردار زندگ خود کا یک قومی سرجمے تاریخ ہم زندگ خود کا